سائين فرمايو منهنجو قدم هر ولي جي ڪنڌ تي آ، دستگير جي قدم کان جيڪي ڦريا اهي ناڪام، اهي برباد، اهي تباهه. حضرت علماء ڪرام لکيو آ، صنعان جيڪو شخص اصفهان جو رهاڪو. ان بادشاهه پير جو قدم نه مڃيو. سائين جن کي خبر پئي. پاڻ فرمايائون ڀلا جي منهنجو قدم نه آهيس ته سوئر جو اٿس، بري جانور جو اٿس. دستگير جا لفظ جو نڪتا. رستي ۾ ويندي ويندي هڪڙي عورت تي نظر پيس. غير مسلم عورت کي ڏٺئين. ان مائيء هن کي ڏٺو، هن ان کي ڏٺو. ٻئي هڪ ٻئي کي ڏسي ڦاسي ويا. شاديء تائين ڳالهه پهتي. ان غير مسلم چيو ته هاڻي توکي مان پنهنجي نياڻي تڏهن ڏيان جڏهن تون، ٻڌو، تون. مون وٽ رشتي گهرڻ جي لاء ڪلهي تي ان بري جانور کي کڻي ايندين ته پوء مان توکي رشتو ڏيندس. اهو برو جانور مٿي ڪلهي تي رکي کڻي آيو ۽ انهن کي چاري به ڪجهه وقت کان پوء چيائين ته هاڻي تنهنجي شادي آ، ان شاديء ۾ اهو جانور به کائڻو پوندي، شراب به پيئڻو پوندي. اڃا شراب ۽ جانور ۾ هٿ تي وڌئين، ان جو مريد اتي ويٺو هو، ان جي اکين ۾ لڙڪا آيا، روئي ٿو چئي ته سڻ فرياد پيران ديان پيران ميري عرض سڻي. ڪر ڌر ڪي هو شاهه جيلاني محبوب سبحاني ميري خبر ليو جٽ ڪر ڪي. هو ميرا بيڙا اڙيا. وچ قبران the. سبحان الله هٿ مٿي ڪرجو ڀيد صغير واه واه سائين واه. ميرا بيڙا اڙيا. وچ قبران the جتي مڇ به بهتي در ڪي او ديسو شريف ۾ اچڻ وارو هٿ کڻجو ۽ چئو پير چنا تي ميرا باهو. ڀئي هٿ مٿي ڪرجو ڀيد صغير واه سائين واه سبحان الله. ڪندي لڳندي ترڪي هو الف الا چنبي the ٻوٽي ميري من وچ مرشد لائی هو نفيس با. ٻڌو دستگير جا مريدو ان پنهنجي مرشد جي حالت جو ڏٺي ته هاڻي شراب ۾ هٿ پيو وجهي، ڪن ۾ هٿ پيو وجهي، چيائين ته هاڻي ٻي وار ڪري سائين کي سڏ ڪيائين، تنهنجو ئي منهنجو مرشد بغداد وارو وضو پيو فرمائي. وضو ڪندي ڪندي هيئن هٿ ۾ پاڻيء جي لپ وجهي هيئن جو جهٽڪو ڏنو، سنان جي منهن ۾ لڳو، اکين ۾ لڙڪا آيا، شراب کي اڇلي، سوئر کي اڇلي، اڙي مان هي ڇا پئي ڪيو، تڪڙو ڀڳو، مريد پويان لڳس، سائين ڪاڏي ٿو وڃين؟ چئي ٿو ميران شاهه مدد ڪر، تان سڻي دادي آهين عبداللطيف جو. حسني تون هادي، سائين بادشاهه بغدادي، ڪر ڪمار مريد تي. تڪڙ ۾ ڀڳو، منهن کي ڪاراڻ هنئي، ٽنگون ٽالي ڪرائي، هٿ پير ٻڌي سائينء جي در تي معافي وٺڻ آيو. سائين فرمايو، معاف تس، ڇو ته تيري نسل پاڪ ۾ هي بچا. سيدن ڏي نهاري اهو پڙهو ته هاڻي لهان ٿو. تيري نسل پاڪ ۾ هي بچا. بچا نور ڪا چئو چئو تيري نسل پاڪ ۾ هي بچا بچا تيري نسل پاڪ ۾ هي بچا بچا نور ڪا تو هي عين نور تيرا سب گھرا.